یک دوگانه من دستشان به لک میمالن و نماز میخواندیم. سنی من گفتم که این نمیگذرد. گفتم تو خدا شدی میگفت تو رفته آمدگی همونجا به تو دیدی می تو رفته آمدگی با این گپ میزنی. گفت که خیر میلش من یک بار به پیش شما گذاشتم نه این نمیگذرد. گویم تو خدا شدی میگفته من به قاری کرد لک مالدن ممکن است در روی شریعت نیه؟ نه لک مایلی اگر لک مالده انگشتاشو به زیب کند مثلا بعد خفتن برای شوهرش با بامداد با نماز اگر تا بامداد و طهارتش نشکند مایلی همون لکش کتی خواند نماز بعدی خفتن لک مالده باشد طهارتش باشد و تا بامداد و طهارتش نشکسته باشد و همون کتی نماز خواند مایلی. لیکن این لک رسیدن آب به ناخن من میکند. مثلا جنابت رسیده باشد و یک زنه غسل کند باید این لکای براوندنش طهارت کند. طهارتش اگر نوگی سوزن با یک جای طهارت خشک کنه و طهارت نه نماز نه نمازش باطل میشه. این اسلوبی نادرستی یعنی که دو معامله با مردم است. اگر چی مثلا یک آدم به شما فتوای نادرست داد خطا مثلا معلومات داده باشدم تو خدا شدی تو کی شدی این خیلی اسلوبی خطا است. این اسلوبی خوب نیست. این مثلا دلی یک آدم را انجامدن یک آدم به سخت گپ زدن این کارا نادرست. حتی اگر یک آدمی کافر باشدم شریعت برای ما اسلوبای خوب کتی دعوت کردن فرمانده است. او پیامبر صلی الله علیه و برای مسلمان ها پیامبر نبود. روزی که پیامبر شده یک خودشان بودن یک کس دعوت کنن اون کافرهای دعوت میکنن معامله نیک این فیک خصلتین یحبهم الله تو دو خصلتی داره که الله تعالی این دو خصلت رو دوست می‌دارد. گفتن وقتی که یک صحابه جنایت آدم اصلا کافر بود مشرک بود جنایت کردگی بود میگه که من به نزد محمد صلی الله علیه و سلم رفتم میگه به مدینه فلما رآنی من بعید تبسم وقتی که پیامبر صلی الله علیه و سلم مرا از دور دیدن الکی تبسم کردم و یک آدم مشرک یا آدم بتپرست تبسم کردن. آمد یکی از مشرک ها رو به روی پیامبر صلی الله علیه و سلم در گردنش شمشیر گفتن که هم فلانی برای چی آمدی؟ اصلا با مقصد کشتن پیامبر صلی الله علیه و سلم آمدگی بود. الله تعالی پیغمبر را با خبر کرد که فلانی با مقصد کشتن تو به راه برآمد. با واسطه جبریل خبر آمد. اصلا پیامبر صلی الله علیه و سلم غیب را نمیداند. وقتی در آمد و در رو به روی پیامبر صلی الله علیه و سلم راست ایستاد در گردنش شمشیر پیامبر صلی الله علیه و سلم گفت که ها فلانی ما جاء بک چی تو را به مدینه آورد؟ گفت که یا رسول الله می برادری من که در شما اسیر هست بعد جنگ بدر اسیر افتاده بود برادرش برای این برادرم آمدم که از شما التماس کنم که برادرم ما سر تید. ثانی گفتن که این شمشیرت چی در گردنت؟ گفت که این گفت شمشیرهای خدا روش سیاه کند. گفت اینا روزی جنگی بدر چی فایده آوردن؟ گفت شمشیر در دست و در گردنمون بود یگان فایده آورد روزی بدر. گفت این شمشیر یا عادتی مردم است که قدیم و گرام میگردیم لیکن هیچی فایده نآورد که اون روز یعنی ما جنگ بای دادیم. خب خیلی دور و دراز ننویستم خوانده هم نمیشد در نوا. رحمتی کلام آوازتان خسته نگردد. فرزندای دعا کنید شهری غریبینده هستیم. هر یکی مسلمانان با عید قربان تبریک میکنم. آمدی عید قربان علالخصوص شما را سلامت باشید. مقصد این که برادرای عزیز پیامبر صلی الله علیه و سلم با اسلوب نیک مردمی کافر هم دعوت میکردن. گفتن که بلکه تو و فلانی در نزد کعبه نشستی تو فلانی گفت که اگر من قرض نمی داشتم تو گفتی که اگر من قرض نمی داشتم و بعد خودم فرزندای نابالغ نمی داشتم رفتم محمد می کشتم گفتی. بعد فلانی دوستت گفت که اما قرضهایت به گردن من است فرزندات تربیتش به عهده من است تو را محمد کش من
قرضاتم صاف میکنم، فرزنداتم کفیل میشن، بعدی وفات تو نگاه میکنم. گفت تو خستی آمدی. وقتی که این سخن را گفتن اشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله گفته اسلام آورد. و اون برادرش شناسش که اینا فرستانده بود برای مدینه به کشتن پیامبر صلی الله علیه و هر روز میگفت که بعد گذشتن 10-15 روز به نزدیکی نویگری میشد، به نزدیکی نویگری میشد. گفته حتی بر آمده در بیرون مهاجرهای منتظر میشد که یگان کس خبری مرگ پیامبر صلی الله علیه و سلم میبیارد. خیلی وقت گذشت، بعد یه روز بر آمده در همون درآمدگاه مکه منتظری مسافران میشد که همین آدمی که فرستانیده بود برای کشتن پیامبر صلی الله علیه و از دور آمد. روش دید و گفت که قسم به نام الله، گفت آمده ایستاده است به غیر آن رویی که رفته بود. یعنی همین آدم رویش دیگر خیل شده آمد. بعد آمد گفت که ها چی خبر، محمد کشتی؟ گفت که اما انا اشهد ان لا اله الا الله و ان محمد رسول الله. من باشم شهادت میدهم که الله تعالی یگانه شریکی ندارد و محمد رسول الله است. هر روز پیامبر صلی الله علیه و سلم آدمای دعوت میکردن و با همین آدمهای مشرک و کافر معامله زیبا داشتن. بنابراین الله تعالی گفت که انک لعلی خلق عظیم، تو صاحب خلق بزرگ هستی. لیکن به هر حال ما و شما برادرای خواهرای عزیز وظیفه دار هستیم که امر معروف کنیم، نهی منکر کنیم. برای یک خواهر ببینید که نمازخوان باشد و لگدار باشد و باید آگاه کنید که خواهر عزیز آخی تو لگ مانده. و بله، حالی یه روز دیدم ناخن برای مسلمان دخترها گفته برآورده است، ناخنای دراز دراز رنگ کردگی که لگ مالدگی و لیکن ولی پوشیده میشه، یعنی 5-50 پوشیده میشه، یعنی با گرفتم مانده میشه. بیاره که لکی حلال برآوردی. خیلی ویش کن برای زینت اگر همون هم به نزد شوهرش باشد، چون که این وقتی که ناخنای سرخی خوشرو دراز دراز کرده کوچه میبروید، هوشی مردکای میگیرد، نظری مردکای به خودش جلب میکند. زنک باید یا نمون لباس باشد که دقتی مردهای به خودش جلب نکند، فقط دقت یک آدم به خودش جلب کند، شوهرش. بنابراین وقتی که مثلا یک آدم شما گفت که لک نمازت نادرست است، و این رفتن آمده است به پیش الله تعالی، به جنت و دوزخ رفتن آمده است، لیکن معلومات هست. قرآن برای ما معلومات داده است، حدیث برای ما معلومات داده است. اون آدمی که در بدنش یک حائل هست، یه چیزی مثلا رنگ، همین کراسکه های دیوالی که اگر مسلینی باشد، رنگدار باشد و در آمدن آب به پوست اجازت نتید، پوست همون جایی که رنگ رسیدگی است یا لک رسیدگی است، وقتی از آب خشک میماند تر نمیشد و طهارت نمیشد. وقتی که طهارت نشد نماز نمیشد. بنابراین خیلی درشت معامله نکنید با هم دیگر. و اگر چی شما نصیحت کنید اونو گپی گنده گفتم، وظیفه مسلمان باید رسانیدن حق است. یه بار میگوید که خیر من قبول نداری، کسی را از اهل علم قبول داشته باشه پرس. گفته نصیحت کردن. بنابراین الله تعالی گفت که وامر بالمعروف وانهى عن المنکر واصبر على ما اصابك. در سوره لقمان حضرت لقمان هم به پسرشون نصیحت کردن که امر معروف کن، یعنی آدم‌های به کار خیر امر کن، وانهى عن المنکر، از کاری بد آدم‌های باز دارو، واصبر على ما اصابك، صبر کن. بعد اینکه گپ میگن که تو کی شدی که من نصیحت میکنی؟ حضرت موسی پیش از پیغمبر شدن آدمو کشته بودن. آخر مقصدی کشتن نداشتن، کجا برانگان یک اسرائیلی، همین اسرائیلی های آزرده، اسرائیلی ها، یک اسرائیلی قبطی که جنگ دارد، قبطیش مصری، اینا کوچمنچی بودن اسرائیلی ها، یعنی در مصر زندگی میکردن. در زمان فرعون 600,000 اسرائیلی در مصر زندگی میکردن. همین اسرائیلی ها پیش از تشکیل همین دولت اسرائیلی که چند سال پیش تشکیل کردن، همین سال عصر 19 و بعد، تا همین وقت در آلمان و در
британияю дар амрикою дар самарқанду бухорою ҳатто дар кони бодоми моям ҷуҳуд мегуфтанд. амин сартарошҳо, пояфзол дурусткунҳо, дӯзҳо, поямӯза дӯзҳо, ҳамонҳо ҷуҳуд мегуфтанд. яъне мардуми мо ҷуҳуд мегуфтанд, мурод яҳудо буданд дар амин самарқанду бухорою дар диёраи мою. бисёраш баъди ҷангҳо гурехтан рафтанд ба Исроил. яъне пеш аз ташкил шудани ин давлати яъне золиме ки омада давлати мусулмонҳоро гирифт, ино пароканда буданд. дар замони ҳазрати Юсуф ҳам ҳазрати Мусо, ино Юсуф аввалан ҳиҷрат карданд, баъд 80 нафар хештаборошон исроилиҳо оварданд ба Миср. ҳамин гуна аз ҳаминҳо Мусоям ба дунё омаданд. ҳазрати Мусо кӯчо бурон як исроилӣ ки як қибтӣ ҷанг кард эҳсос. баъд омада тарафи Исроилия гирифтанд ҳамшаҳришон. фаваказаҳу Мусо, як муш заданд ки фақадо алайҳи, мурд. қибтӣ мурд. пагоҳ кӯчо бурон бо ҳамин исроилии динангӣ бо як қибтии дигар кас ки ҷанг кард эҳсос. баъд ҳазрати Мусо гуфтанд ки ин аблаҳ ту будаӣ ки бо ҳама ҷанг мекардӣ. яъне дина шояд ҳақ дар ҷониби ӯ қибтӣ буд. яъне имрӯзам бо ту ҷанг кард. яъне одами нағз ҳар рӯз ҳама ки ҷанг намекунад ку. гӯян агар ҳа Мусо гуфт ту мана мекушӣ, ҳамон исроилии худашон бадбахт бинед дини Мусо туя наҷот доданд, имрӯз бо мехоҳанд туя наҷот диҳанд. лекин гуфт ки вақте ки Мусо ба тарафҳошон рафтанд, ӯ исроилӣ фикр кард ки Мусо омада Исроилия мезананд имрӯз. ваилло ҳазрати Мусо бо ҳамин тарафи Исроилия гирифтанӣ рафтода буданд. қибтие мақсад чӣ мекарданд, пеш мекарданд ки ҷанг накун қатъиш. лекин ин гуфт ки ин вақте ки гуфтанд ки антал ғаби, ту я аблаҳ будӣ ки диниам ҷанг карӣ, имрӯзам ҷанг карӣ. ин фикр кард ки ҳозир Мусо омада мана мезанад. ҳа Мусо мана мекушӣ чӣ хеле ки дини одама куштӣ. гуфта фурӯхт ҳазрати Мусоро. номардии исроилиҳоро дидед? дини ҳазрати Мусо ёрдамаш кардан, имрӯз бо фурӯхт динангӣ куштӣ ку гуфт манам мекушим, гуфта хабара буровад. баъд ба Мусо хабар омад ки гуфт аллакай амният туя ҷустуҷӯ дорад, ҳозир дастгир мекунад. ба ҳазрати Мусо гурехтанд. тарки Миср кардан ба тарафи Мадиян рафтанд. ҳозира мамлакати Арабистони Саудӣ. чӣ хел мерид аз тарафи Шарм-Шейх ҳамон тарафо Миср яъне Миср дар Африқо ҳаст. ягона ҷое ки Африқо бо Осиё пайваст мешавад, ин ҳамон ҷое ки тарафи Урдун аст. Урдун ба мегузариду баъди Урдун баъд ҳамон Мадиян ҳамон тарафҳо меравад. он тараф ҳозир дар кишвари Саудӣ ҳаст. як бурчаки Саудӣ. ҳамон ҷо рафтанд. яъне тарки кишвар карданд ҳазрати Мусо. вақте ки баъди чанд сол пайғамбар шуданд, омада ман пайғамбар гун афаалта фаалатака аллазӣ фаалта ва анта минал мурсалин. ту дина одам куштӣ, имрӯз пайғамбар шудӣ? гуфт Фиръавна. яъне ту дина дирӯзака як одамо кушта гирехта будӣ, пабек будӣ. ҳазрати Мусо ва одама қасдан зада, кишон як муш заданд. як муш заданд ки мурд. яъне ин ҳозир ҳамин дар қонуни шариат ина қатли хата мегӯд. яъне қатли хатогӣ худи монанди авари бо ин надониста зада куштан. ва дар қонунҳои дунёвӣ ҳам ина қатли амдан не, ина ҷинояти паст аст. ин бе эҳтимол аст ки зиндон меша 1 сол ним сол, лекин монанди қотил ҷазо намегирад. хулоса ҳамин хел аст. вақте ки шумо насиҳат мекунед, як кас як гапи бад мегӯяд. вақте ки барои шариат баромада мардума ҳаққа баён мекунед, мардум санг мепартон, ҳар тӯҳматҳо мекунанд, дурӯғҳо мегӯянд. бинобар ин чӣ кор кардан дар кор? сабр кардан дар кор.